سؤال احد موظفينا، حمود، شو اخبارك؟ طيب حمود، شو رايك بالعطر الملكايت؟ بصراحة جميل. شنو الجمال اللي بيه؟ يعني شنو وصفك له؟ إيه، مكوناته قوية للامانه. مكوناته قويه. اللي يحب الزعفران، خشب الارز، على ريحه الجلد، شيء مميز للامانه، عطر ملكايت، واللي يحب ال sweety. من العطور الفاخرة النادره، واهم شيء من تتكلم وتقول ضمان فوحان، تواجد لمدة 24 ساعه، هذا الشيء يعطي للعطر هيبه، يعطي للعطر تواجد، يعطي للعطر حاليا عم ينافس بالمبيعات. يعطي للزبون ثقة بهالعطر، او اصلا هو ثقة للزبون، ثقة للمستخدم. هالعطر من العطور الفاخرة النادرة المميزه، ال creation الخاصة في البيت الخليجي. 11 مكون عطري، وافتتاحيته بالزعفران والجلود وال leather، وعندك خشب الارز، عندك المندرين، يعني خلطه غريبة وجديدة على الخشم العطري. هالعطر لازم يكون من مقتنياتك اذا انت من عشاق العطور الشرقية المميزه، الملكايت.